گوستگیں جمعہ 4 تاریخ ءَ لیاری ءِ توکا یک پنچ سطح والا بلڈنگے یک سیکنڈے ءِ توکا کپت۔ بلے اے پنچ سطح والا بلڈنگے نہ بی، حقیقت ءَ اے سے سطح والا بلڈنگے۔ لالچ ءَ اتکا پیسے داتا، دگہ دو منزلہ ءَ پر کتا، بلڈنگ ءِ وزن بڑتا، ہمے وجہ ءَ چہ اے بلڈنگ کپتا۔ کراچی ءِ توکا 700 ءَ چہ بگر 800 انچیں بلڈنگ ہستی۔ آ کجام بھی حال ءِ تہا کپت کت کناں۔ اگاں کم موسم خراب بہ بی یا زلزلہ ءِ جھڑکے بہ لگی، گڑا اے بلڈنگ ءِ روچ ختم بنت۔ نوں وھدے کہ سرکار ہم سہی، مردم ہم سہی ءَ، گڑا مردم چیا اے بلڈنگ ءَ یلہ نہ دیاں؟ اور سرکار اے بلڈنگ ءَ چیا خالی نہ کن؟ تو گڑا ما شما اے ویڈیو ءِ توکا اے بلڈنگ ءِ بارہ ءَ زانن نے اور کراچی ءِ دگہ ہم مسئلہ آنی بارہ ءَ زانن نے۔ تو من نام ایم آر جے نصیر، مئے چینل نوک سبسکرائب بکن۔ Let's start. بات نہیں ہے، یہ ایک قیامت جیسا ایک منظر تھا۔ اس ٹائم پانی نہیں ہے، اس گلی میں آ جائے نا پوچھنے کے لیے۔ کراچی میں لیاری کے علاقے بغدادی میں گرنے والی پانچ منزلہ عمارت کا ملبہ اٹھانے کا کام جاری۔ لیاری میں عمارت گرنے سے کئی افراد جاں بحق ہو چکے ہیں، بیشتر افراد زخمی ہیں۔ Rescue operation. 2025 ءِ 4 جولائی ءَ کراچی ءِ لیاری ءِ توکا بغدادی ءَ پنچ سطح والا عمارتے، یعنی بلڈنگے کپیت۔ اے بلڈنگ ءِ توکا تقریباً 100 مردم مان بنت۔ اے حادثہ ءَ چہ بعد 27 مردم ہما ساعت ءَ مرنت، بلڈنگ ءِ چیرا کاینت اور چار مردم زخمی بنت۔ ریسکیو انگہ کنگا بوت کن زیادہ ہم بہ بنت۔ بلڈنگ ءِ اسٹوری، بلڈنگ ءِ کہانی چو اے وڑا ایں، 1986 ءَ کراچی ءِ توکا لیاری ءَ بغدادی ءِ علاقہ جو استے اے بلڈنگ تعمیر کنگ بیتی، یعنی کہ بنائینگ بیتی۔ اے بلڈنگ حقیقت ءَ سے منزلہ بنیتی۔ اے بلڈنگ ءَ یعنی سے سطح ءَ بنائینا، بلے رشوت یا پیسہ اے کجام چیزے؟ پیسہ بہ بیت تو چے چے کت نہ کنے۔ تو پیسہ داتا اے بلڈنگ ءَ دو سطح ءَ دگہ پر کتا۔ گنجائشی و نہ بوتا، لیکن مردم لالچ ءَ کیت چی کن۔ وہدے کہ دو سطح ءَ پر کتا، گڑا اے بلڈنگ ءِ بنپد ہچو مضبوط نہ بوتگاں اور اے بلڈنگ کوہن ہم بوتا۔ اے بلڈنگ ءِ سرا وزن اتکا، تو ہمے وجہ ءَ چہ اے بلڈنگ یک سیکنڈے ءِ توکا کپتا۔ اے بلڈنگ یکے ہمیشی پرانا بوتا، کوہن بوتا، اور دومی ہمیشی اے بلڈنگ ءِ سرا زیادہ وزن دیگ بوتا، زیادہ زور دیگ بوتا۔ ایشی سرا اگاں ما ایگزامپلے بدئیں تو گڑا ما وتی سرا زرت کتی کئیں۔ منی انو وزن 50 کے جی، یعنی 50 کلو ایں۔ من تقریباً 30 ءَ چہ بگر 32 کلو وزن چست کت کئیں۔ من وہدے کہ 32 کلو چست بکئیں تو گڑا منا ایک پرابلم نہ بی، یعنی کہ من وزنا برداشت کت کئیں۔ 32 کلو ءِ جاگہ منی سرا 45 کلو بیت، من یکے چست کنگ ءِ کوشش بکناں تو من چست کت کئیں، زیادہ زیادہ دو قدم جت کت کئیں۔ دو قدم چی بعد بوت کہ منی پادے بپرشی یا کہ منی سرین ڈیمیج ببیت۔ تو من ترا چی گو، 30 ءَ چی بگر 32 کلو من جو است وزن چست کت کئیں۔ اگاں دوئیں دستا بباں، بیلنس بباں، برابر بباں، تو آرامی ءَ گما من چست بھی کت کئیں اور موو بھی کت کئیں۔ بلے انوگیں عمرا، ہمے عمرا، نو اگاں منا 60 یا 70 سال بو، تو گڑا منی واسطہ اے پاسیبل بوت نہ۔ نو منی مطلب ءَ تو ایزیلی سمجھت کت کنے۔ اے بلڈنگ ءِ مثال چو ہمے مثال ءِ وڑا بوت کت کن۔ پرچہ کہ اے بلڈنگ پرانا بوتا، ہمے وجہ ءَ چہ اے بلڈنگ ءَ وزن برداشت کتی نہ کتا، تو اے بلڈنگ سیکنڈے ءِ توکا کپتا۔ اے بلڈنگ ءِ کپگ ءَ چہ ساری، ماہ یک دو ماہ ساری اے بلڈنگ ءِ سرا نوٹس اتکا، یعنی کہ مردماں گوشگ بوتا کہ اے بلڈنگ ڈیمیج اے، بوت کا کجام بھی حال ءِ تہا اے بلڈنگ کپت کت۔ لہتے فیملی اے نوٹس ءَ چہ بعد ڈائریکٹلی در اتکگاں، بلے لہتے فیملیاں گوشتا ما باندا در کاں یا پوشی در کاں۔ ہمے پیما باندا پوشی کتا تاکہ اے بلڈنگ کپتا۔ تو اے بلڈنگ ءِ توکا تقریباً 12 فیملی مان بوتا اور کش و کرے بلڈنگ آنا 50 فیملی ءَ چہ برز جو استے مان بوتا۔ اے سال ءِ توکا تقریباً سیمی یا چارمی بلڈنگ جو استے کراچی ءِ توکا کپگا ایں۔ اے بلڈنگ ءِ وجہ ءَ چہ جو نقصان بوتا، ایشی ءِ سے مردم ریسپانسیبل آں۔ یکے پیپل جو استے اے بلڈنگ ءِ توکا رہائش کتا، نشتگاں، آیاں سر نوٹس اتکا، آیاں زانتا کہ اے بلڈنگ کپگا ایں، پدا بھی آ نشتگاں۔ دومی بلڈنگ اونر یا ہاؤس اونر تو گوشتی کت کنے، آئی ہم زانتا کہ ہچو برداشت کت نہ کن، پدا بھی دگہ سطح ءَ پر کتا۔ آئی زانتا کہ اے بلڈنگ پرانا ایں، پدا بھی جو استے اے بلڈنگ ءِ مردمی نہ کشتا۔ سیمی اوبیسلی گورنمنٹ، گورنمنٹ ءِ ذمہ داری کہ آ چیک بکن، مردم چیا در نیاگاں، مردمانی چی پریشانی، تو آیانی پریشانی ءَ باید کہ حل بہ کنت۔ اے واقعہ، اے حادثہ اشانی سرا اتکا۔ نوں تو کم ءَ 5 منٹ ءِ واسطہ بسوچ۔ اگاں اے حادثہ تئی سرا بیاتکے، تو چون کتگا؟ نوں بوت کن تو اے پوائنٹ ءَ سوال بہ کنے۔ مردم 50، 50 ستائی بلڈنگ بندگا آں، سرکار بندگا ایں، تو آیانی نہ کپاں، بلے ادا دو ستائی دگہ پر کتا، اے چونیا کپتا؟ تو من یک برے ادا پدا بھی وتی لوگ ءِ مثال ءَ دیگ لوگ۔ مئے لوگ انو یک سطح والا لوگ ءَ، یعنی کہ سمپل لوگ ءَ، سے لوگ ءَ جو ہستے برابری بستگاں، ایشی سبرا ہچ لوگ دگہ نیست۔ اگاں ما وتی لوگ ءِ سبرا دگہ لوگ بندگ بلوٹاں تو ما پدا بھی بست کت نہ کناں، پرچہ کہ مئے لوگ ٹیئر گارڈر والا لوگ ءَ۔ اگر گارڈر ٹیئر والا لوگ ءِ سرا ما دگہ لوگ بہ بنداں تو آئی چانس ہستی، آئی پاسیبلٹیز ہستاں کہ مئے لوگ بہ کپاں۔ اگاں کسے گوشی ما وتی لوگ ءِ سبرا دگہ لوگ بنداں، تو گڑا آئی ءِ بنپد مضبوط کنگی اور چھت مضبوط کنگی، چھت آر سی سی والا کنگی، ظاہر چھت ءِ توکا سریا مان بہ بی، انچو مضبوط بہ بی پہ دگہ لوگ ءِ وزن ءَ دومی چھت ءَ نقصان مہ بی، آ مہ کفیتی۔ تو ہمے فیما شرے شرے بلاک وغیرہ یوز بیتی، ہائی کوالٹی سیمنٹ یوز بیتی۔ نوں ما وتی لوگ ءِ سبرا دگہ لوگے بست کت کن۔ اگاں پدا بھی ما جاہلی بکئیں، ما وتی لوگ ءِ سبرا مستری بیاری، ما گوشی دگہ لوگے بند۔ تو منا مستری گوشی خیر ما وہ بندگا بندن نہیں، بلے گارنٹی نیست۔ کجام بھی حال ءِ تہا مئے دوئیں لوگ کپت کت کناں۔ نوں اے مثالا تو آ بلڈنگ ءِ مثالا زرت کت کنے۔ تو آ بلڈنگ مضبوط نہ بوتا، بوتکا سریائی کم بوتگاں، یکے ہمیشی پرانا بوتا، دومی ہمیشی بوتکا سیمنٹی کم بوتگاں یا بنپد آئی کمزور بوتگاں۔ شما اے ویڈیو ءِ توکا دیست کت کنے، اے بلڈنگ چو جو ہستے کریک بوگا ایں اور کفگا انت۔ اور کراچی ءِ لیاری ءِ توکا دگہ ہم مسئلہ بازیں است۔ لیاری ءِ مردم گوشاں مئے کرا آپ نیستی، آپ ءِ مسئلہ ایں۔ اگاں ما لیاری ءَ تربت ءِ گوما کمپیئر بکناں تو ما ایزیلی کت کناں۔ آپ ءِ مسئلہ تربت ءَ چو اے وڑا ایں، تربت ءَ آپ ءِ مسئلہ اینگر آنگر حل بی۔ اگاں یک جاگہے آپ نیستی تو گڑا دومی جاگہ لازم بیتی۔ تو آ مردم اودا شت کت کناں، وتی آپ ءَ زرت کت کناں۔ تو پدا بھی آئی ءَ انگا اے سسٹم دوست نہ بوت۔ تو گڑا آ 400 یا 500 پٹا جو اسے زمین ءَ بجاں و آپ بکشی، کلیئرلی پاکیں ساپیں آپی بیت۔ بلے کراچی ءَ بلڈنگ برزاں، آ گوشاں روچی مارا تقریباً دو کین آپ دنتی۔ 2 گیلن آپ بداں یک انسانے واسطہ، 2 گیلن سک باز کم۔ پدا نوں یک فیملی واسطہ نوں تو وت بچار، ای گرما جو استی مردم سے سے چکر جان شودی، 2 گیلن آپ چی۔ اور بلڈنگ آنی توکا بلڈنگ برزا، اگر کسی آپ برگی تو گڑا سجن سیڈیا برو، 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 نوں جو استی تئی لوگ کانت، نوں تئی کمرہ کانت۔ اور اگاں ما بجلی ءِ گپ ءَ بجناں، یعنی لین ءَ یا تو گوشت کت کنے لائٹ ءِ ما گپ ءَ بجناں، تو کراچی ءَ لین ءِ کافی بل زیادہ کیتی، پرچہ کہ کراچی والا مردم ما دیستگاں، آیانی بل سک باز کیتی۔ آ استری وغیرہ زیادہ چالو نہ کناں، زیادہ ہیوی مشین چالو نہ کناں، پرچہ کہ بل وغیرہ باز کانت۔ چالو پدا بھی بکناں تو گڑا شپا کا میٹر سرا چینج کناں اور جو استے ہیوی مشین یا استری وغیرہ چالو کننت۔ بلے تربت ءَ بل ءِ سسٹم چوشیں نیست۔ مخلوقات 5، 5، 6 لکھ کلدار ءَ وامداراں بجلی ءِ بلانی، بلے بجلی است۔ یک ماہ ءِ توکا اگاں کسی سک زیادہ یوز بکنت، مئے سیڈا باز مردم سے سے لوگ جو استی یک پجی، یکی تار سرا، یکی میٹر سر چلاگاں، سے سے لوگانی استری، سے سے لوگانی جو استی فریج وغیرہ۔ تو گڑا اشانی بل تو یہ کراچی ءِ وڑیں علاقہ بوتیں تو اشانی بل 3، 4 لکھ کلدار ایزیلی آتکگا، بلے تربت ءَ صرف 15,000، ترا زیادہ بل نیتی۔ اور تربت ءَ جو استی من وت یک ٹائم بیا ما وتی کنیکشن وغیرہ کٹ کو، پرچہ کہ تربت ءَ جو استی سولر سسٹم کامیاب ہے۔ اودا ما سولر وغیرہ جتا، ادا زیادہ جو استی جمر ہم نہ بی، اور ہم نہ بی، ہمیں وجہ چی گرمی، تو سولر سسٹم کافی کامیاب آں۔ تو ما وتی ویر گڑے، تو من ای ایکسپیریمنٹ کو، بری بل چچو کیتی۔ تو مئے بل ات گڑا ما بل چارے، مئے بل انگا 500 پیداکی۔ من چارے مئے جو استی بجلی ما کاٹ کتا، مئے 500 کلا چون بل ات۔ تو من ادا کمو پریشان بوتو کافی۔ کراچی ءِ بازیں علاقہ بجلی چوشیں نیستی، باز ای لیاری علاقہ مردم گوشاں 14، 14، 15، 15 گھنٹہ چو استی بجلی نیست۔ تربت ءِ ہم حال ہمیشی۔ تربت ءَ انو ریسنٹلی ہفتگی یا دو ہفتگا ساری جو استی بجلیانی شیڈیول چو ای وڑا کتگا، روچا سجیں نیستی، شپا سجیں نیستی۔ شپے ہما 12 بجا بجلی آورتاں اور 2 بجا جو استے برتنت۔ تو ہفتگیا یعنی کہ مارا انچو رگڑائینتی۔ اور تربتا بجلیانی وولٹیج مسئلہ کافی زیادہ مارا گندگا کیتی۔ خیر، تربت جندے قریب آگا کسے نشتا، ما تربت چی تقریباً 9 یا 10 کلومیٹر دور نشتگاں یا ولیج ءِ توکا۔ بلے تربت جندے اگا کافی کرا گڑا آنگو بجلی کافی شر نا۔ تو ایشی پروف چو ای وڑا ایں، ای شما ویڈیو گندگا، ای مئے جندے لوگے بجلیانی حال ایں۔ مئے جندے لوگے لینانی حال ایں۔ تو انو من شوٹنگ بھی کنگا ہوں، من کشا لائٹس وغیرہ جتا تاکہ برائٹنس بیتی۔ تو ای سجے سولر ہے گا۔ سولر سرا من جتا، سولر من تر نوشی تربتا جو استے بیسٹ ایں۔ کہ تربت بازیں علاقہ سک باز بہتر ایں، یک بجلی رو، دومی بجلی کیتے ڈائریکٹلی۔ بلے ما یعنی کہ کافی بزگاں۔ ای بجلیانی مسئلہ تربت توکا 10 ماہ یعنی کہ ہمی وڑا ما ذلیل۔ اور سردی وہدے کہ بی صرف 2 ماہ جو استے مارا بجلی دنتے۔ منی اگر زبان غلط مہ بی، 2 یا 3 ماہ تک بجلی یعنی کہ است۔ اور ایشی چی علاوہ کراچی یک دگہ ایڈوانٹیجی استی۔ اودا سوئی گیس استی، یعنی کہ نیچرل یا قدرتی گیس استی۔ یک بلائیں مسئلہ جو استی اودا حل ایں۔ اور اودا کافی موسم بھی وش بی پہ تربت حسابا۔ وہدے کہ ای بلڈنگ کپتا تو یک بری عوام وتی مدد وت کتا، پرچہ کہ اودا نیٹورکس وغیرہ نہ بوتا۔ اودا محرم چلگا بوتگا تو کافی بھیڑ بوتا، رش بوتا۔ وہدے کہ رش بی تو نیٹورک جام بنت۔ کافی دیرا چی بعد ریسکیو ٹیم اتکا جو استی ایشانی مدد کتا۔ تو امید کنے شمارا ای ویڈیو وش بو، منی ای قصہ۔ اگر دوست بوتا تو مئے چینل پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجان۔ ملنتے دگہ ہمی ویڈیو یا انوگی واسطہ۔ Good bye.